الله لا إله إلا هو الحي القيوم، لا تأخذه سنة ولا نوم، له ما في السماوات وما في الأرض، من ذا الذي يشفع عنده إلا بإذنه، يعلم ما بين أيديهم وما خلفهم، ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء، وسع كرسيه السماوات والأرض، ولا يؤوده حفظهما، وهو العلي العظيم۔ اللہ انت کہ بید آئیا دگہ کس بندگی حقدار نہ انت، دائم زندگ انت و درستانی داروک انت۔ آئیا نیت کوچنڈگ و نہ واب۔ ہمئیگ انت ہرچی کہ ماں آسمانا ہست و زمینا۔ کئے انت کہ سفارش کنت آئی گورا ابید چہ آئی حکما؟ آ زانت ہرچی کہ آیانی دیما ہست و ہرچی کہ آیانی پشتا ہست۔ و آ گردا گرد گپت نہ کننت ہچ چہ آئی علما، بلے ہرچی کہ آ وت بلوٹی۔ مان پتاتگ آئی کرسیا دراہیں آسمان و زمین، و دم برائینت نہ کنت آئیا آ دوئینانی نگہداری کنگ، و ہما انت چہ درستاں بزتر و مزنتر۔ اے آیت الکرسی انت، اشی فضیلت حدیث انتہا باز اتکا۔ واجہ صلی اللہ علیہ وسلم فرمان کت، اے آیت اعظم بزاں قرآن مستریں افضل ترین آیت انت، مسند احمد۔ فرمان انت، ہر کس اشیا شپا وپسگ وہدا بوانیت، چہ اللہ نیمگا پہ آئی یک نگہبانی دارگ بی، داں سہبا شیطان ای گورا اتک نہ کن، صحیح البخاری۔ و فرمان انت، ہر کس آیت الکرسی ہرچ فرض نماز رند بوانی، آئی ہچ چیز گٹ نہ کنت چہ بہشت پترگا بید مرگا، بزاں گوں مرگا بہشتا رو، مسند احمد۔ چہ کرسیا مراد چی انت؟ اے بابتا روایت بازاں۔ لہتینا اللہ علم و چیزیا اللہ قدرت و مزنی مراد زرتگ و لہتینا عرش مراد زرتگ۔ حافظ ابن کثیر فرمان کن، والصحيح أن الكرسي غير العرش، والعرش أكبر منه، كما دلت على ذلك الآثار والأخبار۔ صحیح ہمش انت کہ چہ کرسیا مراد عرش نہ انت، بلکہ عرش چہ آئی مستریں، انچو کہ گنجیں آثار ہمیش سرا دلالت کننت۔ تفسیر ابن کثیر۔